وهذا السكين تونا شارينه الربع، ما كمل 10 سنين للحين، جديد وكالة 2025. وهذه بزرات خشنة، نفس بزرات هذه بس بزرات هذه خشنة. شفتوه؟ حط شوي بس كفي يا ابو ياسر. صب عليها مي شوي يا ابو ياسر، ليش؟ عشان توزع البزرات هذه. شفت البزرات شوي بس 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 بس، لا تكثر لا تكثر. خضها شوي يا ابو ياسر كذا كذا، خلها تتبل صح، وارفع للنار شوي لين يطبخ. يا سلام، كذا توزعت البزرات. شفتوه؟ ما استوت لسه، توها لها 3 دقائق الحين. هلا حطيت بطاطس لسه. يلا الحين نضيف الماء. شفتوه؟ بسم الله الرحمن الرحيم. بعد زود ابو ياسر، زود علشان ابو ياسر بس شوي، بعد يكفي. هذا قدر ايش؟ قدر اللحم. طبخه وش اسمها ابو ياسر؟ والله ما ادري بس اشتهيتها زي كذا. يلا نحط البطاطس. ممتازة.